منهنجو نالو ديانشو چانداڻي آهي. مان ٻيو درجو پڙهندو آهيان. مان بهڙا ڳڙهه ۾ رهندو آهيان. مان توهان کي ڪويتا ٻڌايان ٿو. ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو، نڪتو گهر کان تڪڙو تڪڙو، هٿ سندس ۾ ڇٽي پياري، ٽڪ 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 ٽڪ. هٿ سندس ۾ ڇٽي پياري، سر تي ٽوپي ڪاري ڪاري، گهمندو آيو گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو، اتي ڏٺائين واڳون هڪڙو، اري اري واڳون، اتي ڏٺائين واڳون هڪڙو، سندس پٺيان تي آيو تڪڙو، بجليء وانگر ڇوڪر ڊوڙيو، جون تي واڳون کيس نهوڙيو. سهڪي ۾ هتي آيو نينگر، شينهن ڏٺائين سامهون ڪير، شينهن مٿان آيو ٽپ ڏئي، پر ڇوڪر چالاڪي ڪئي، پر ڇوڪر چالاڪي ڪئي. هڪدم ليٽي پيو ڌرتيء تي، مٿان ڪيائين اوٽ ڇٽيء جي، شينهن ڇٽي جي مٿان ٽپي پيو، وڃي واڳونء جي وات ۾ سو پيو. شينهن ڦٽو ۽ واڳون زخمي ڀڄڻ لڳو، پر ڇوڪر جلدي ڇٽي ڇٽيء ٽوپي آيو، اري اري منهنجي ڇٽي، اري اري منهنجي ٽوپي! ڇٽي ڇٽيء ٽوپي آيو، ڪين نظر مان وقت وڃايو، گهر تي ڊوڙيو تڪڙو تڪڙو، ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو. مهرباني توهان جي.